علیکم رحمت اللہ وبرکاتہ۔ واجہ مرچی ما اتکگیں ادا شے زنگی نگورا و اے کلات ءِ بارہ ءَ کہ ادا قدیمی کلاتے بیتا، واجہ بیگ محمد ءَ جست کنیں کہ اے کلات ءِ بارہ ءَ اے معلومات چی آں؟ سر، منی معلوماتی ہمیش انت کہ مئے پیرینانی گپ ءَ چیزے کہ مئے چماں دیتا، ہرچی کہ ما گونڈ بیتگیں، ما اے کلات دیتا، ایشی ءَ کناں شے زنگی نگور۔ ایشی ءَ کناں شے زنگی نگور، شے زنگی ءِ پائے تخت نگور ءِ شے زنگی بیتا۔ ہرچی کہ جنگ و شورانی وقتا کہ کلات بلوچستان ءَ بندگ بیتگاں، اے آخری کلات بیتا۔ آخری کلات بیتا، بستہ ایشی ءَ چار کلات بیتگاں، دو چات بیتگاں۔ یک چاتے ہستیں دننگا و ما اے چاتا آپ ورگا ایں۔ دومی چات ہما مشرقی طرفا کلاتے ہستیں، آئی بن ہستیں گوں کلاتا اور بیتا کہ مارا سکی بگی، ما ہمے کلاتا آپ وارت بکنیں۔ و ایران لشکر آ دورانا کہ اتکگاں بلوچستان ءَ، آہاں مال جنگی کتا۔ اے کلات بستہ سردار میر مراد خان ءَ گچکی ءَ، مئے سردار مولداد ءِ پیرک بیتا یا پت بیتا، آنگو من زانتی نہ کناں۔ آخری کلات بیتا۔ و مئے معلومات ہمیش انت، مئے پیریناں گپ بیتا کہ درائیں علاقہ ءِ کلات کہ گرگ بیتگاں، گڑا اے کلات گرگ نہ بیتا کہ ڈنی سرے بیتا۔ اے شورش چہ ایران ءَ کہ اتکا، تمام نگور اتکا، ہمے کلات ءِ ارد گردا نشتا۔ مردیں آدم در گور نشتگاں تو جنیں آدم چک چوریگ درو ہمے کلات ءِ تہا بیتگاں۔ و چار دروازگ کلات ءِ چاریں کونیاں چار دروازگ بیتا۔ و تیرکش دیوال ءَ ما چم وت دیتگاں کہ اندازہ سرے و دستے آہانی برزی بیتا، تیرکش مئے دورانا آن پہ بیتا۔ کلاتا نگور گران کتا، دزاں کہ نگور گران کتا، اتکگاں مچاتا، مچات کہ جتا، گڑا لوٹتگے کہ ما شے زنگی ءَ کائیں۔ گڑا اے مردم کم کہ دیما شتگاں تو مردماں فائرنگ شروع کتا، ہما تفنگ نہ چی طوریں تفنگ بیتگاں، آ زمانگا گرکی و اے دگہ تفنگ نہ بیتگاں، ہمے دراج و بلندر بیتگاں۔ گڑا مردم آتک نہ بیتگاں چہ کلاتا سر بر۔ کیمرہ مین ابراہیم آسکانی ءِ ہمراہی ءَ فرید شاہ کاشاپی، گدرشیا پوائنٹ، شے زنگی کلات، بل نگور۔ ہے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔